تنقل فيصلة ما شاء الله سك زبردست اوپنر جوڑی دونا اسکر جابر اولیا نور اللہ مسرتا کٹینا سب سد رنا رنا چگیش رن بنائیں پھر ای ٹیم تھی اگا مرچگی کرکٹ حسابہ بچارے تھی مقابلے ٹیم نے ابلے ٹورنمنٹ تو کانچی ٹیم ملا تھی اس تک کہ الازم کسانے ان مظلین ان مقابلہ بھی تو مرچی تو ٹاس کرتے پیسر بیٹنگ کرنے کے فیصلہ کو تو ارادہ چیتا کہ مرچی میں چچو رن بے بنائیں نا بسم الله الرحمن الرحيم سجنا تساري ما تي تيمار مبارك بعد نك دمي راود ليبكا تكو اسمي راود كولو تاكو ميرا دا مشت كي واتا سا كتا يكشابي تارجتي يرا ايه كنا تاكو كسا ايه نبتا مرچ ميرا دا پورا بطا ماور مالوتو يعني كي ماور مالوتو تاكو كن دوسر سيس دي ببني ميرا دا بالتا ولا مي دينا تيم وتي مي نزدیکي وتي سي آدو كسا عزيزا ومي وست مدور يايت كو انگر یاد کو تو وشے دگے چلو گے اس طرح ظلم نے علی بال رن سر مرچو نبی تک سیاست چار درن دست ایک کے دست چار اور پیش انگ مزید انگ تے دل انگ تے ارمان ماں بیت پورا نبی تا سر جابر جن مل کے مرچ تفو بوتا اندا چلا ہے کو چار ترنگے نے سر بوتا دا من کھیلا دیکھ دو ہی بچوں تے اندا مزید کش نے لے کو تھا بس کیشا الوٹت کے ماں مرچ اٹھنگ نہ تا کسی دلہ داری ہوتی ائے قسمت مرچ نور اللہ جابر یعنی کہ شاہی پارٹنرشپ ایر بوت غلط کے ٹورنامنٹ 2023 ا گراؤنڈ والوٹ تے یعنی کہ شاہی ٹارگٹ ایر بوت تو شاہی اوپنر پارٹنرشپ وی تاکہ آو کی ٹیم بائیں بزانے کے ما شاء الله شو مضبوطي 2023 ان شاء الله دونينغو تك تاست آیا تي ان شاء الله نو کپ ندا من کیا دا تو چه وشه انگا کپ بنا من گوشا ہوں کپ ندا چھے کہ دو ٹورنمنٹ تو کا زبردست سے بیٹھیں گے شر لے پیز دستا جا سارن تو کا ٹورنمنٹ کا پتگا او یکی او مستری شین امشی کے تے ٹیم پل پام تو کا ہے پل دومی امشی مرچی سو سو دو بس تو اتر نے ٹارگٹ ہوتا ہے ایک دگے ایک داش تو تو ایر کے ٹیم انسر ایر کو پترس سے کے سو سو دو بس تو اتر ٹارگٹ مزا کی نہیں تے کسانے ٹیم بھی بلے سو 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 دو اگر تو بنائے تے بل سو سو دو بس تو اتر ٹارگٹ مزا کی نہیں منیال تو کا یہ نوکی کے اپچی کے ٹیم بچت گا شانی واسطے داش تو ٹورنمنٹ تو کا کہ رن تگرانا ایر کو سو سو دو تو آپ ٹیم میں جانا کہ یہ ٹورنمنٹ تو کا کہ یعنی کہ ہر ٹیم ہے جان کے نیفل کام تو کا ہے رن تگرن بالکل کتن تراس مشے پچھے کہ دہشت یک بنائیں چیزی میں ٹیم تو کا دہشت بھون ان کو تکتا تو کا دان میں ایچ ورا تقریباً در آگے وری نیسٹے انشاءاللہ لو شاہ رہے پیزداری اور یعنی اچھا آئے کے ٹیم میں پیتے ہیں انشاءاللہ منی ٹھار گتے ہیں اما کے ٹیم مستری انشاءاللہ ماما مستری دینے دے والے پنت آئے کے اچھے رہے ٹھوڑے میں پیتے ہیں چاہے بادر بھی چاہے کہ دلو دیا لبنان بھی انشاءاللہ منی ارادہ پاور فل ہمچو بازر منی ماشاءاللہ کلاری ہمچو پاور داتا منکلا منی اون سادے سرا ان ایشوری یعنی کہ ٹورنامنٹ انشاءاللہ مار نمن ہاؤ کہ اچھے دے ٹورنامنٹ مت انشاءاللہ میرا دا ہست کے ما دیش تے تو کا وقت اچھے گراؤنڈ تے پتلن انشاءاللہ ہاس کلاری وزانت کے ایک کلاری تے دیش تے ہست چمن بن چھا یا کہ میری یاد دی کھلیں گی مہربانی تے کیپٹن